حبايبي اللي نعرفكم اللي ما نعرفكمش، هذا انا صفيه، تعرفوني في فيسبوك صفيه فوفا. غادي نبدا ندير la première fois في بودكاست انا وصاحبي جواد خويا en même temps. غادي ال premier sujet اللي غادي نديرو في هذا البودكاست هي على الموسيقى في الجزائر وفي l'Europe بين بكري واليوم. كيما بكري صدقة في سبيل الله، صدقة في سبيل الله يا أخويا والعزيز، صدقة في سبيل الله، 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 صدقة في سبيل الله. حفظك حفظك أخويا، تخدم على روحك، حفظك. صدقة في سبيل الله، صدقة في سبيل الله، صدقة في سبيل الله، صدقة في سبيل الله. هذيك كلشي دعاك عليا ما بداو بخير. المهم انا او تفتت راجع عندك 3 ميساج وجهي. صدقة في سبيل الله، صدقة في سبيل الله. ديهم كاع تغلط منه. صدقة في سبيل الله. وخدمت على عساس البلدي ولا شي هذا. انتوما كاع. صدقة في سبيل الله، صدقة في سبيل الله، صدقة في سبيل الله، صدقة في سبيل الله.